مساء الخير مشاهدينا الكرام، مرحبا بكم في حصة جديدة من حصص قصاري ويب تي في. سبق لنا انه استضفنا لاعبات في كرة القدم من اصول جزائرية بيان سور، ولاعب لاعبين كذلك، وكذلك حكام في كرة القدم في الحصة اللي فاتت. اليوم ان اوتر دومين بيان سور، عرضنا واحد اللي مختص في التحكيم، وهو حكم فيدرالي جزائري وفي الجزائر طبعا، وحكم بروفنسيال هنا في كيبيك. معنا عقبه بن بقا، مساء الخير ومرحبا بك، ميرسي دافوار اكسبتي نوتر انفيتاسيون. بسم الله والصلاه والسلام على رسول الله. بارك الله فيك على الاستضافه هذه، راهو شرف كبير، سان غون اونور بو موا. وحاجه برك، بن باكا ماشي من باقا، بن باكا. نعم بن باكا. اوكي دونك نبداو حكم العقبه. دونك انت بديت في الجزائر، مازالك حتى الان حكم فيدرالي، ولكن بالتنقل ديالك هنا في كيبيك وليت بيان سور حكم بروفنسيال هنايا. مادا بينا نعرفوا، على بالي بلي بديت اون 95 اربيت دو ولايه في لا ليغ دو كونستانتين. نعم كانت اول حاجه هي كانت ستين باسيون. بديت في 1995 في قسنطينه حكم ولائي، لازم دير يفو فيغ ان تيست فيزيك لا تسكري، توجو الحمد لله مرتبه اولى. ومن تما 1999 حكم جهوي ابيتري جورنال، بعد 3 سنوات حكم ما بين الرابطات ابيتري انترليك ريجيونال. ريجيونال مازال ابخي ريجيونال. اوكي دونك عندك ولايه من بعد ريجيونال ومن بعد انترليك. نعم ما بعد الرابطات في 2002، من بعد في 2005 حكم فيدرالي تابع لافاف بيان سور، في دراية الجزائر كرة القدم. ومن ثم دخلنا التحكيم تاع الصح، لو فغي اربيتراج سي لا ديفيزيون اون بروفيسيونيل، ديفيزيون اون اي دو بروفيسيونيل. ثم بدينا نحكموا الفرق الكبرى والحمد لله اكثر من 150 مقابله في الممتاز ماليك 2 لا ليغ 1 2، والحمد لله حتى 2010 2011 نقلت هنا لكندا وكملت المشوار تاعكم حكم. الحاجه نعم تفضل. نعم باسكو من بعد نتنقلوا لكندا، نبقاو في الجزائر. نبقاو في الجزائر طبعا. هل في الجزائر دونك بديت ولايه سا برون دي زيكزامان باش تعاود تولي اربيتر ريجيونال ومن بعد انترليغ، دونك سا برون دي كومبيان دو طون؟ انا نظن بانه شاك 3 زون ولا شاك 2 زون. شاك 3 زون، شاك 3 زون يلفو فيغ دي ماتش. لازم يكون عندك ان سارتان نومبر دو ماتش. نعم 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 نعم، ويلفو اتر ايفالوي باغ دي ايفالواتور. وباه تكون مستعد باش تنتقل للمرحله الاخرى، لازم المراقبين يدواب كونفيرمي، ولازم نديروا الاختبارات التقنيه والكتابيه وباه نعديو ان شاء الله. من بعد انت كنت توجور بارمي لي بروميي. لا لا ماشي بارمي لي بروميي، الاول لو بروميي. الحمد لله لو بروميي الحمد لله. دونك وليت اربيت فيدرال، دونك فيدرال سا فو دير وليت اربيتري لا ليغ 2 اي لا ليغ 1. نعم. اون 2005. نعم. من 2005 حتى 2010 كنت اربيت فيدرال. حتى 2011. حتى 2011 وانت اربيت فيدرال. نعم. دونك اربيت فيدرال، دونك كومون سا سباس؟ اسكو يعطوك تبدا بلا ليغ 2 ومن بعد باش تطلع لا ليغ 1؟ نعم. دونك تبدا بلا ليغ 2 ويشوفوك يقيموك اسكو سي بون يقدر يربيتري اون ليغ 1. ولا il te faut un certain nombre de matchs dès dans la ligue 2 باش تطلع la ligue 1. La preuve pour passer l'examen, déjà l'examen, حنا رانا ديجا اربيتر انترليك حكم بين الرابطات. À la fin de saison, il nous donne des matchs division 2. À la fin de saison, il n'y a pas un enjeu dans un match. مقابله سهله ونشوف الحكم ما بين الرابطات يا هل ترى يقدر يخرج مقابله من صنف من الممتاز الثاني. لكن شافوه مليح اوكي سا يلفون لو كونفيرمي بو باسي ليكزامان بوغ ان اربيتر فيدرال. تسمى كي تكون انترليك ديجا تقدر تاربيتري ان ماتش سون زونجو كيما قلت باش يشوفوا اسكو تعرف بيان لي لوا، تعرف تسير مقابله اللي ما فيهاش اونجو. تسير مقابله الحكم راهو يعرف لي لوا دو جو، يعرف قانون اللعبه.
مي من بعد تولي هل يا هل يا ترى يقدر يصير مقابله من الحجم تاع ممتاز الثاني والحكم تاع ممتاز الثاني هل يا ترى راح يقدر يسير مقابله من ممتاز الاول هنا تكمن المشكله للواتجون اي اربيتر نجيب اي اربيتر من الولايه يقدر يعرف للواتجون للواتجون بون تقدر تحفظهم بون اسكو تقدر تفني زابليكي في المقابله ديالك باسكو اون سي كو لو كان الحاكم تاع مقابله une loi une loi لو كان ما يطبقهاش سي اون فوت تكنيك دونك يقدر بالك الماتش نعم سي لا باز اكزاكت هذه لا باز هذا باه يقول لي حاكم لازم يعرف بالرغم من انه الماده الخامسه الحاكم اول حاجه كي نقراوها تطبيق قوانين اللعبه باه تكون حكم لازم تطبق قوانين اللعبه بعد تخش بعد نبداو في اي حاجه كيف يصير مقابله اللعب المجروح التغيير اللاعبين الكره اي حاجه مي اول حاجه المهمه الاولى تاعو تطبيق قوانين اللعبه من بعد بون كي انت كي عطاو لك ماتش سون انجو دونك كيما يقولوا شافوا باللي انت تقدر تاربيتري اون دوزيام ديفيزيون دونك ا بارتير دو لا اللي بديت تاربيتري اون دوزيام ديفيزيون شحال من مقابله درت اون دوزيام ديفيزيون ا بري والله ما اوكو مي بوندون دو زون ا بري ولا ميم با بالك طلعت ديريكت نو ميم با لا بروف اون فوا كو جيتي نوميني اربيتر فيدرال لو بروم ماتش اللي درتو هو جي اس كا Azmo. JSK Azmo en 2005. C'est mon premier match. Quel est un match Est-ce que c'est parmi les premiers ou quel est Non, c'est le premier. C'est le premier. En tant que champion. Ah, en tant que champion. Le problème de la JSK, c'est l'Azmo, c'est la bête noire. C'est la bête noire. C'est un match difficile. C'est mon premier match en division 1. C'est un vrai match. Mais est-ce que tu peux faire l'évaluation sur le match Non, tous les matchs sont évalués. Les matchs D1, tous les matchs sont évalués. On bat, est-ce que qu'il y a un nombre de matchs ou là ça dépend les années. Mais est-ce qu'on a une qui a des années où il laisse te juge home ou bat de juge arbitre international seulement. C'est plus l'évaluation ou l'ihtiyar. Non. C'est ça. Il y a le bah tu as une charte de walia, il y a معيار بسيط. في حد في حد ذاته معيار بسيط معيار جد صعب سي كوا الكريتير لي كريتير توت لاني تو باغ اتخ كلاسي اي افيك دي زابيلاسيون شاك ماتش كي تاربيتري كون اربيتر فيدرال تما شاك ماتش عندك ايفالواتور في التريبيون يعس كي يشوف يعس كي يجي ويعطيك نوت على فا ما يمدهالكش اون دون با لي نو ما يعطيكش لي نو ماشي يعطيك اوكي بيان سور هو يفا نوتي On va tu vas être noté mais tu vas jamais le savoir. Tu ne sais pas c'est quoi la note. Mais à la fin de saison, ils jumeaux gars les نقاط تاعك ou ils jumeaux les نقاط تاع les arbitres خرين, ils chauffent avec un classement. Et classement. Les 10 premiers sont promus. Les 10 premiers. Ouais, ouais, ouais. Ils sont promus en des arbitres internationaux, c'est ça. Normalement c'est ça. Normalement c'est ça. Mais ça c'est normalement c'est ça. Il faut être classé parmi les 10 premiers. Pour vous, pour être un arbitre international. Qui t'arbitre en première division, tu peux t'arbitrer en même temps en deuxième division. Ou laisse Hakok, en deuxième division. Et même, on doit arbitrer en division inférieure. Surtout. Dans le cas, c'est division amateur. Il y en a après la deuxième division. Amateur ou interrégion. Ah oui, même. Oui. Non, non. C'est un match difficile. Très difficile, un match décisif, fin de championnat, match de relégation, match de championnat. Normal. Il faut arbitrer pour avoir un bon match et des bonnes décisions et que le meilleur gagne. Toujours comme ça. Ensuite, à partir de. Bon, nous allons dire la Ligue 1. Est-ce qu'il y a un match où il y a plus difficile le match yani, quels sont les critères Ligue qui. Bon, Akhba est désigné pour tel match. Qui va chauffer le match derrière Est-ce que comment tu vas l'évaluer? Est-ce que c'est un match difficile ou là? Comment tu te prépares pour ce match? C'est une question de professionnel. Hein? Eh. c'est le premier critère. Les évaluateurs, qu'est-ce qu'ils nous disent? Voilà ton match. Comment tu vas te préparer? C'est une question professionnelle. L'essentiel. Comment on va préparer notre match? Il y a la désignation. Gina Makbel. Normalement, Gina, c'était Gina mardi, le 3. Le 3 ou le match Biljma'a.
Okay, on aura le temps. Il faut avoir comme ça, toujours comme ça. Il me donne deux jours, trois jours avant la désignation. Bon, le trio, il y a Mouadab al-Wakt, c'est le même trio. Dès le début d'année, il y a le choix. Le choix, Dima, le choix, un trio fixe. Ça, c'est la meilleure chose qui est la faf d'Arzha. Trio fixe, tac, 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 tac. Toute l'année, Mabadakom. Si par exemple un arbitre se blesse, un arbitre raciste se blesse, il le contacte, je crois qu'il te fait un autre arbitre, proposition. Bien sûr, qui va arbitrer? Qui va arbitrer? C'est l'arbitre directeur, c'est pas. Ok. Je crois le trio taille, je vais les appeler, Aït l'homme, Natif l'homme, Hawa al-Mash taïna, Syria Tamma. C'est pas, je vais arbitrer tel match, tel match, tel match. Non. C'est une désignation. Secrète, il y a les arbitres ou la désigne la ligue. C'est parce que c'est un grand enjeu. Oui, c'est ça. Rien que moi, il y a un faux qu'on a arbitré. Mais dans le cas sur le site internet, on peut. Exactement. Donc on a cadre là, oui. Après, on va préparer le match et normalement la majorité du temps, on connaît charge de Medina. L'arbitre matériel, on peut pas un trio de Constantina et arbitrer le Cherk. C'est ça. Ou bien. Tu vas le Ouest ou le Ou bien, si il y a un derby. الشرق نقدر نربيتريو الشرق لي دو زيكيب من الشرق حنا نقدر نربيتريو مي سي باغ اكزومبل فريق من الشرق زعما الشرق مع كيما الوسط ولا من الغرب سي امبوسيبل باسكو انت من الشرق وتربيتريو من الشرق شويه على هذه لازم نديرو الاحتياطات تاعنا وقت نسافروا ونجي نسافروا ونجي نعقبوا الليله هذيك كيف نديروا بريباراسيون دي موان سي كوا لي زيكيب شاك ايكيب ا سون سيستيم دو جو نهضروا مع بعضنا هاو كيفاه الاخرين كيفاه يلعبوا اتونسيون لي كونتر اتاك شكون عندهم كونتر اتاك شكون لي جوار كلي تاعهم لوغ تري رابيد اتونسيون تري رابيد انتي شغل المدرب شغل المدرب لازم تقرا لي تيدي كاع نتوما المدرب يقدر يتيدي جوست لا تاكتيك تاع ليكيب الاخرى مي نتوما لازم تيدي جوست حنا مسيو كريم حنا يفو يتيدي لي دو زيكيب لي 22 جوار اي لي دو كوتش اي لي دو كوتش لي غراد المدربين هذاك المدرب كيف راهو قبيح راهو يعيط راه اربحوا il faut les gagner عندك 22 joueurs sur terrain لازم تحفظهم كامل كيفاه يلعبوا الاخر كيفاه سي كوا لو رياكسيون لاتاكون il trop rapide انت اسيستون hors de balk leur jeu الاخر dans chaque équipe il y a toujours le fameux grand joueur qui fait tout هذيك لازم تعرفوا لازم نعرفوه لازم نعرفوه كون نعرفوش ليكيب هذيك on appelle d'autres arbitres ils ont déjà arbitré ces équipes يعطيك معلومات على الفريق نقول لهم شكون ليكيب هذيك شكون الراس الكبيره تاعهم فوالا الجوار il faut bien le maîtriser si tu le maîtrises tu as ton match sinon il faut savoir comme ça on va aller arbitrer on passe la nuit في مدينه ماشي المدينه اللي حنا arbitrer فيها le lendemain نروح نarbitrer نخلص المقابله تاعنا ونروح ان شاء الله est-ce que كاين ماتش وين بقى لك في الذاكره un match qui est arbitré en première division parce que ربما صرا حوايج وين ما كنتش سنا فيهم ولا c'est pas un match win بالك غلطت ولا même un match win كاع الناس كاع المدربين اللاعبين حتى المتفرجين جاو قالوا لك يعطيك الصحه سيتي ان ماتش اكستراوردينير في الجزائر واحد يقول لك يعطيك الصحه لا يشتيك شوف يربح يشتيك يخسر ما يشتيكش اكزاكتلي سي نورمال مي توجور لاربيتر مسكين هو مسكين توجور ما زعما كاين ديفيت لاربيت مسكين واللي يربحوا ما يربح ما يقولكش ما يقدرش يقول يقول لك ليكيب يا لعبت مليح لعبت مليح ما شفتش مي نقول لك حاجه لو ماتش كيما ماركي سي مون بروميي ماتش اون ديفيزيون 1 جياس كازمو Surtout quand. Quel est le stress quel est le... Non, mais bien, c'est ton premier match en division 1. Ça, c'est comme tu es un bébé, où il sort de la rue et il dit M'chi. Rien. Placement. Wallahi al-Azim, j'ai tout oublié. Placement, déplacement, positionnement. Les lois de jeu. Là, jamais. Les lois de jeu, jamais. Où c'était fait un mois de Ramadan. Ça, il m'en plus. Wallahi, Ramadan. وفي ملعب اول نوفمبر عندك افيك جو سي با معمر افون 30000 او بلوس كونت اون رونتر حتى تكون في انتر ريجيون وكنت في انتر ليغ سي با كوم سا صح مي تخش يا فري ماتش
Après ça, mais après les 15 premières minutes, ouf, aïe, réveille-toi un peu. Il faut bien commencer, bah, tout de suite. Parce que là, je le joueur qui est trop luxueux, il faut 30 000. Chouïa, c'est. Non, il est. Mais parce qu'une tête, tu as des décisions. Ou là, tu as une décision, peut-être que tu as une décision correcte. Les 30 000 et... Non, mais حاجة أخرى monsieur Karim, je vais vous dire pour être arbitre, il faut que tu aies une personnalité. C'est ça le secret. Mais il dit les lois de jeu, non. Oublie ça. Arbitre à principe. Tu as une personnalité, tu as une personnalité. Et lui, il sait. Qui est le حكم بن بكر? Ne t'adresse pas à lui. C'est ça comment il nous voit les arbitres. Je connais le temps avec l'arbitre. On me dit, ok. Alors, le coach, il va diriger son match par rapport à l'arbitre. Ok, les joueurs, ma t'hakilouj ma l'arbitre. Mais, je vous dis, c'est la personnalité de l'arbitre. Un arbitre correct, c'est vrai. Un arbitre correct, yani, qui est trop arbitré un match. Même le joueur, l'entraîneur, ou là. Li balak yezgi عليه ولا باسكو il a pris une décision au fond de lui هو يتقبل هذاك الشيء au fond de lui يتقبل مي بالك يهضر يرسبكتي juste parce que pour respecter باش يوري للناس باللي صارت لي هذه ça m'est arrivé je prends des décisions correctes alhamdoulillah tout le monde les joueurs l'entraîneur les contestations imaginaires وانا je sais ماشي 100% 1000% C'est le plus important. Que tu es sûr de toi. Mais quand je prends une décision, je suis sûr et certain, aucune influence ou elle, je prends une décision. Après ça, après une quinzaine minutes, parce que c'est impossible que tu arbitres la même équipe la semaine prochaine. C'est minimum 3 semaines. Après 3 semaines, tu te rends avec les acteurs, les 22, les 11 joueurs ou l'entraîneur et tout. Avec un grand respect. Ou avec le joueur, il dit, il te l'a dit, l'entraîneur, beaucoup de gens, impossible. Non, parce que, là, je suis contre le canal, parce que qu'il y a des entraîneurs ou des joueurs, parce que soit il est fatigué, soit il sera, soit. La pression, elle est. Il doit avoir l'arbitre. Il est réel, elle est. À cause de l'arbitre, il faut sauver sa peau. Il gagne les supporters. Il dit l'arbitre. Où est-ce qu'il y a l'arbitre en rouge. C'est ça. Mais qui m'a dit, il faut avoir chersia. Il faut avoir une personnalité. Ou des principes, surtout les principes. Jamais arbitre n'a des principes. Oublie ça. Exactement. Mais le chic ou avec l'arbitre, ok, c'est bon. Exactement. Donc, on a le choix de donc après, en 2011, c'est ça 2011, 2010. 2011, dites-le. Mon premier pas, d'être 2010. Ok. Je suis revenu au Little بعد وكي وليت الجزائر زدت اربيتر توجور جيت توجور جي جامي اريتي داربيتر مي اسكو tu peux faire ça yani arbitre en même temps tu habites dans un autre pays ou si tu as les deux nationalités eh ou تقعد toujours arbitre fédéral au niveau de l'autre pays ou il y a donc des matchs mais le déplacement ou la non fédic مقعدش en 2010 j'ai pris d'être mise en disponibilité oui d'un mois في الجزائر جيت هنا لشهر أقيمت هنا شهر في كندا ومن بعد عاود هبط الجزائر في الشهر هذاك ابي دريت هنا كي لحقت هنا كيفاش اسكو دير جوست لي زيكيفالونس ولا زيكيفالونس رحت للفيدراي لا اف اس كي فيدراسيون سوكر دو كيبيك فيدراي كره القدم هنا ما يعطولوش كره القدم يعطلو السوكر وي تقدمت للمسؤول التحكيم قلت له شي حكم جزائري كي تقول له حكم فيدرالي الجيريا واني جيت هنا بور اربيتري كيش اوبليس ما سي با اون ريفيرونس زعما لا اون غروند ريفيرونس اكزاكتومون باسكو اربيت فيدرال لا اون غروند ريفيرونس هو يتخلع منك نو يل ترام اوكي مي ان تو دون با لا شانس دو كونتينيو او ميم دوغري كي كونت هما هكا سوف سي تو انترناسيونال سي سا لا ريفيرونس اون سوكر La référence, c'est l'international. Ou d'un côté, logiquement, on oublie le niveau de l'Algérie. Il est plus élevé que le Canada, il est plus élevé que tout le monde. Okay. Oui. Même l'arbitrage. Okay. Mais
logiquement, comment tu vas, tu peux intégrer un système si tu es à l'international. Mais qui te connaît fédéral, hek, ou t'lhaq hana. Donc, est-ce que ici, yuk f la ligue élite, on sait que la ligue élite hana fait 10 équipes, qui est la semi-pro, li bdat men bad, après que tu es arrivé, c'est ça. Donc, est-ce que mbad darok direct, qat f intérêt f provincial f l'élite, ou là, t'lhaq tem semi-pro. Anna, وصلت hana fait 2011, m'dit le shahada ta'i, m'dit السيره الذاتيه تاعي فوالا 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 قال لازم ندير اختبار اوكي قال لي va réviser après ça tu vas faire le test non on fait maintenant va réviser اوكي il faut réviser je lui dis ben moi je suis prêt انت قلت له راني واجد راني واجد راك سير وي مي سي لكن ما تنجحش راك تولي اربيتر ولايه ديستريكت اوكي عقبت ليكزامان بروفينسيال في لوكزامبل بروفينسيال هما على 25 بوان ليكزامبل بروفينسيال هذا ان تيست بروفينسيال كاستيون ريبونس كاستيون ريبونس كاستيون ريبونس 25 سؤال ونسبه النجاح لازم نجيب 20 على 25 انا جبت له 24 جبت 25 ولا كاستيون اللي غالطين فيها هما اللي كانوا غالطين فيها في ايه اللي تي با بيان بوزي بالك عيطت له قلت له فهمت حاجه اخرى لا قلت له هاي هذه غلطه هاو كيف قال لي كيف تعرف خير قلت له ولدي هاي كيف خلاص هاي انتوا ما عندكمش كتاب غلطنا في هذيك ولسوء الحظ حطوني اربيت ريجونال alors que je devrais avoir un arbitre provincial ça en 2011 donc normalement غير الحق après l'examen semi pro non. parce que كانت بدات ديجا 2011 normalement وزعبت j'étais très بزاف بعد ils m'ont envoyé la Concordia. Tout le monde, M. Karim, la secrétaire, quand elle m'a dit que vous êtes arbitre régional, j'ai frappé sur la table. Comment? Arbitre régional, qu'est-ce que tu peux arbitrer? La région de Concordia. Concordia, Bark. Donc tu peux pas. À Montréal seulement. Ok, ouais. On est en Montréal. Ouais, je vois. Je frappe sur la table. Qu'est-ce qu'elle m'a dit? Elle m'a dit. Pourquoi vous voulez envers moi? Allah, tu sors fille avec vous. Allah, ça. Oh, me déroule, me déroule. Est-ce que c'est moi? Eh ben oui, c'est. Ma chérie. Oh, Allah, je te vois. Je te mets, je suis arbitre fédéral, fin jazé, ou non, ou non, dit-il. Eh, elle transmet juste le message. Oui, exact. Je te dis juste que le match, M. Kerry. Dit-il, mais ils ont raison. Ils vous connaissent pas. Mais Arafok. Je te dis. Ben, tu as dit que tu as dit que tu as ما يعرفوكش استغفرت وشهاتي ما يعرفونيش صح انا الحق ما يعرفونيش قلت له جو لي il faut prouver sur le terrain il faut prouver sur le terrain ah ouais c'est ça وبديت j'ai demandé trois évaluations test physique c'est le premier الحمد لله فضل ربي سبحانه c'est le seul arbitre في الكيبيك في الكندا اللي دار 3500 متر في التست كوبر l'ancien test physique تسمى انت خرجت بريمير كاع في هذا الحمد لله Premier avec un temps. عندك 12 minutes, c'était l'ancien test physique pour les arbitres. Je me dire moins de 12 minutes. Là, le temps c'est 12 minutes. Tu dois faire minimum 2750. 2750. Test Cooper. Non, il y a tout le test Cooper. L'ancien test Cooper. Maintenant, quand on bat le test, c'est 75 mètres. Ça c'est entre intervalle. Le seul arbitre, Fadl Rabbi Subhanahu, 3500 mètres. كي شافو شكون هذا الاربيتر اللي دار 3500 متر؟ اوكي هذا هو الاربيتر اوكي هذا هو اللي زعف على لا سكريتير هذا اللي زعف على لا سكريتير اوكي بينا عطاوني دي ماتش كونكورد لي فام ماتش تاعهم خرجناهم نورمال علاه؟ باسكو جافي ديزا ليكسبيريونس في الجزائر يعني لي ماتش هادو شغل ساهلين شغل ما كانش لي ماتش هادو في الفيدراسيون ايزون اونتوندو ايليا ان اربيتر كي فيان اون لو كوني ديجا Tout de suite. Parce que درت تيست عندهم دونك يعرفوك ديجا. Tout de suite, après ça, عطاوني الشارة غبير رابيطاس, provincial. Tout de suite, ils ont proposé d'être évaluateur instructeur. الحمد لله, j'ai passé les deux diplômes. ومن بعد بدينا. Le seul arbitre, l'arbitre de la semi-pro, la première année, je me suis intégré à la semi-pro. Première année. En 2011. 2011.
premier match تاعك في السيمي برو كيفاش دونك دخلت جيماجين كو سي با لا بريسيون كي مف دزاير تشفع عليها موريال نور avec toute l'équipe de haïtiens oui ah. un vrai match مع Gatineau لا هنا اوبر سالينار سالينار وي مع سالينار لي بريستيج ولي غران جوار C'était un match bien comme en Algérie, comme en Algérie. Un vrai match. Où tu fais les tacs, où tu fais le darb, où tu fais le Parce que la plupart des joueurs qui l'ont fait bon les deux clubs, c'est des joueurs étrangers. Les joueurs des pays où ils ont le football. C'est un vrai match. معاهم تقابل معاهم سيغ تيغان سورتو طون بروميي ماتش سي سور كي فون اي فون تو الموند تو الموند تو الموند تو الموند قال هذا هو الاربيت ابخي سا تو لي ماتش ابخي تا تو لي ماتش ا بروبليم بن باكا هو يعرف كيفاش يجيري لي ماتش الحمد لله نو ليكسبيريونس الا بوكو الما ايدي عاونتني بزاف لي ماتش في الجزائر انا نقول لك كي تخش وتلقى الجمهور واللعب اللعب الجزائري مشهور بالحيله تاعو كي تعرف الحياة تاع اللاعب الجزائري خلاص هادو يعني tu as déjà passé par là donc هادو كنت تعرفهم ديجا سي لا ميم شوز ا بوتيت لا ميم شوز justement la prochaine question c'est où شفت la différence entre l'arbitrage هنايا et l'arbitrage في الجزائر c'est quoi la différence est-ce que كاين ما كاش on sait que هنايا bon le soccer هنا commence bien sûr commence à évaluer هنا التحكيم والتحكيم ثاني il commence à évaluer هنا المشكل هنا تاعهم واش ما عندهمش ان فري شامبيون بارابور بنفس المعايير في الجزائر ولا في البلدان الاخرى انا كاين شامبيون سيمي برو كاين 8 ايكيب 8 ايكيب مع الاول كانت ليليت افيك 10 ايكيب في الكيبيك شاك بروفينس بيان سور عندها شامبيون ديالها في الكيبيك كان اون ايليت تاع 12 كلوب جو بونس 12 كلوب ولا 10 ومن بعد وخلاو ليليت ومن بعد داروا واحد اخرى تاع سيمي برو سيمي برو سي لي زيكيب اللي عندهم بيان سور لي مويان يقدروا يدخلوا سيمي برو ويجيبوا اللاعبين اكزاكت اللاعبين الملاح كاع اللي كانوا في ليليت كاع راحوا لسيمي برو لي كلوب كاين 8 ايكيب ا بوبري دونك لي زيكيب اللي عندهم الاموال اللي كانوا في ليليت طلعوا كاع سيمي برو او كاين 8 ايكيب جو بونس سيمي برو مي لو شامبيونا كنديان يا يو دي بروجي هكذا هضروا بلي راح يديروا شامبيونا كنديان راهي في الخدمه راه مازال سي تان بروجي نعم مي بويسك عندنا 3 ايكيب ديجا في لا ليغ ام ال اس سي ان بو سي ديفيسيل علاش لو موند دركا سي بلوس سورتو كو دركا الامباكت دو مونريال وين كانوا يلعبوا في اليو اس ال دركا ولاو يلعبوا في لا ليغ ام ال اس دونك الناس ولات بلوس تبع لا ام ال اس كو لا ليغ بروفيسيون باسكو لا ليغ سيمي برو هنايا لو كان تروح تشوف لي ماتش ما تصيبش بزاف الناس يشوفوا بون كاين لي فامي كاين لي زامي مي سي با ما كاش اون انفلونس بزاف دونك لاربيت كيدخل ياربيتري سي با ميم هنايا لاربيت لي با ترو كاين دي فوا علاش دي فوا تشوف الناس يعيطوا على لاربيت لي يقول له هكذا باسكو هاد الناس جوم دوتر بيي وين موالفين كيما في الجزائر موالفين يعيطوا على لاربيت تو دونك ايزون غاردي هاد ليسبري مي افيك لو طون بيان سور نحاو هاد ليسبري شافوا باللي هنا لاربيت واحد ما يهضر معاه واعد لا جوستومون جو بونس على لا ليغ ام ال اس اوسي لاربيت هنا لا ليغ ام ال اس لاربيت تري تري بروتيجي مالغري يغلط ولا ما عندكش تروا كاع تهضر معاه ما عندكش تروا كاع تدنى ليه ولا تمسو هذيك كارتو روج انسى اكزاكتومون مي جوستومون هادي سا سرا اون كيستيون ومن بعد باش نقول لك ا بوبخي دونك هنايا كي الحق دونك دركا راك اربيت بروفينسيال نعم tu as arbitré beaucoup de tournois ياك نعم des tournois de les tournois surtout les finales des tournois oui contre l'arbitre directeur bien sûr deux fois successifs il y a eu championnat canadien U35 l'oula درناها في trois rivières في 2016 والاخيره درناها في 2017 في مونت تريمبلون فضل ربي سبحانه حكمت المقابله الافتتاحيه والمقابله النهائيه dans les deux championnats successifs. C'est un tournoi terminé ? Le championnat canadien. Championnat canadien. Le Canada, qu'est-ce qu'elle fait ? Chaque saison, la saison de soccer, tu peux d'affiche avril. Octobre à peu près. Octobre. Oui. Ou même, on dirait des catégories.
كيمات الجزائر U15 U18 senior féminin nana ou U35 و chaque catégorie يحطوها في une province par exemple في octobre لي شاك كاتيجوري من هذوك المجموعات تروح لي بروفينس كنديان تما لا لا فينال كاع يجوا لي بروفينس كاع لي لي شامبيون دي بروفينس يجوا كاع لهذيك لا بروفينس ويلعبوا لا فينال تما بيناتهم عامين متتاليين داروها في في الكيبك في 2016 داروها في تخوا ريفيير هادي سي لي U35 نعم اوكي وفي 2017 داروها في مونت ترومبلون كانت لنا الفرصه رحنا حكمنا تما مع الحكام جاوا من لي زوتر بروفينس حكمنا درت المقابله الافتتاحيه والمقابله النهائيه قلت لي على لي تورنوا كاين بلوز دو تورنوا كاين لا كوب دو كيباك كل عام يخيروا لا كريم دي زاربيتر تاع الكيباك تاع لا بروفينس وي تاع لا بروفينس بور اربيتري في لا كوب دو كيباك سيتي كون يخيروا لنا 20 25 parmi les 150 arbitres نروح نربيتو تما العام هذا فضل ربي سبحانه سي لو بروميير فوا كي تصرا في الكيباك depuis la création de la Coupe du Québec, un arbitre provincial qui arbitre la finale de la Coupe du Québec. Mm-hmm. Jamais ça rate. Mais la Coupe du Québec, je connais la FIA, je connais. C'est Galilée. Toutes les équipes du Québec. C'est le toujours championnat. Dans le U35. Non, il y a des seniors, il y a des seniors. Senior. Ok. Il y a le champion. Même les équipes semi-pro, il y a beau faire. Non, chez semi-pro. Là, là. Division 1, 3A. C'est l'élite. L'élite, oui. Division 1, 3A. Oui. Tu as la Fédération de Québec. Oui. ديروا ان شامبيون هذاك الشامبيون هو اللي يروح يلعب الشامبيون الكنديان كنديان تاع السينيور ولعبوها هنا لعبوها في في كيبيك سيت اني ياك تعبه تاع الشامبيون الكنديان وي نو لعبوها في كيبيك مي شاك اني لا كوب دو كيبيك elle doit choisir un champion qui va participer au championnat canadien senior انت درت لا فينال هنايا نعم سي اول مره اوكي نورمالمون نورمالمون سي ان اورغ ناسيونال كي اربيتر لا فينال فضل ربي بالمجهودات والعمل عطاني الماتش الفينال درت لا فينال بارك الله فيك عقبة نروحوا مع فاصل إشهاري وبعد ذلك نعاودوا نرجعوا مع الضيف ديالنا نذكر هو عقبة بن بقا بيان سور حكم فيدرالي الملفة الفيدرالية الجزائرية لكرة القدم والآن راهو حكم بروفينسيال أو نيفو دو كيبيك بيان سور دو كندا أبخي لا باج بيبليستير نعاودوا نرجعوا مع دردشة مجددا لحصه بيان سور ضيف معنا الضيف اليوم هو عقبه بن بكا بيان سور اربيتر فيدرال او نيفو دو لا فاف فيدراسيون الجزائريه دو فوتبول اي اربيتر بروفينسيال ici au Québec au Canada bien sûr حبسنا في دونك لاربيتراج او نيفو ici دونك لاربيتراج ici قلت لي بلي انت حكم كندي دونك ميم بروفينسيال عندك
la possibilité عندك لا possibilité باش تابيتري في كندا en entier. دونك نعاودو نروحو pour la MLS. Comment ça se passe? Est-ce que l'arbitre canadien, comment il est choisi باش يقدر يكون في la Ligue MLS? هادي لا حسب اعتقادي كاين شرطين لازم تكون حكم فيدرالي ناسيونال ابريك ناسيونال كندي والحاجه الثانيه لازم يكون يتم اختيارك من قبل هيئه تحكيم تاع الملاس والملاس هي معظمها من الولايات المتحده وي لازم هما اللي يخيروك هما اللي يختاروك Non, parce que dans Arfkane, il y a deux Québécois, je pense. Non, il y a arbitré. Il y a arbitré au Flavik MLS. Donc, il y a deux, seulement qu'il y a arbitré au niveau provincial. Au niveau national, il y a arbitré au championnat canadien au niveau national. Il y a arbitré. Championnat canadien, qui est trois championnats canadiens, il y a dans un tournoi final duquel fait une province. L'ISL. L'USS, c'est la deuxième division de la Ligue MLS. C'est ça. L'USL, ils peuvent arbitrer dans ce cas-là, les joueurs, ils peuvent... Ah, donc, dans le provincial, tu vas à l'USL, dans l'USL, tu vas à la MLS. Donc, comment ils choisissent... Donc, tu es par exemple, tu es dans le Québec, parmi les premiers arbitres, dans le niveau de toi. Comment tu peux aller à l'USL, la Ligue MLS? Il faut avoir une charte nationale. Il faut avoir un arbitre national. وكيفاش باش تجيب الشاره الوطنيه الشاره الوطنيه اني قلت لك لازم تكون اربيتر بروفانسيال ولازم يتم اختيارك من قبل الفيدراليه تاعك تاع الكيبيك هما اللي بروبوزيوك لاسوسيون كانادين دو سوكر ولاسوسيون كانادين تشوفك وتقيمك في ان تورنوا يو 18 وتما تخيرك تمد لك الشاره الوطنيه كي تمد لك الشاره الوطنيه يكون عندك الحق باش تربيتر في USA Mais qu'est-ce que l'organisme, la Fédération québécoise de soccer, est-ce que c'est chaque saison, la fin de saison, il y a 3 ou 4 ou 5 arbitres provinciaux, les arbitres, ils ont battu l'USL ici, le Canada, ils ont battu le Canada, ils ont battu le Canada, ils ont battu des arbitres fédéraux. Ils ont battu le Québec, ils ont battu le Québec, ils ont battu le Canada, ils ont battu le Canada, ils ont battu le top 10. شاك اني توب 10 توب 10 يخيروا 10 احسن 10 حكام في الكيبك كل عام 10 احسن 10 حكام ويخيليهم توت لا سيزون بوندون توت لا سيزون نديروا مقابلات دي ايفالياسيون تيست فيزيك دي تيست اونلاين كلش على فان سيزون اللي يخرج الاول والثاني هما يمدوهم لي نون تاعهم لاسوسيون كنديان يقولوا لهم اون فو سا سا كوم اربيتر ناسيونال Donc le premier ou le deuxième, en fin de compte. Donc le top 10, il faut être le premier ou le deuxième. Pour qu'il y ait l'association canadienne. On parle de l'association canadienne. C'est elle qui va choisir. Avant. De le test avant. Non, c'est même pas ça. L'association canadienne, quand on va... Il y a les noms de les noms de avec les dossiers. Parce qu'il faut faire un dossier, CV, les matchs. C'est elle qui va décider est-ce qu'elle va voir cet arbitre ou pas. Ok. Ah, ok. Donc, ils te battent deux noms, c'est pas sûr que tu as été là. Balak, tu as été là. Balak, tu as été là. Barak, là. Ok. C'est ça. Parce que, où est-ce qu'ils jouent les dossiers dans les provinces? Chaque province, elle envoie deux, trois. Eh, c'est ça. Imagine. Ils jouent bien, ils jouent le CV. Les critères, les critères. Donc, ils jouent bien, Saskatchewan, ils jouent bien. Ah, d'accord. Je joue bien. Exactement, c'est ça. مثال كيبك تبعت زوج ولا ثلاثة تسكوان تبعت واحد مانيتوبا خيرنا مانيتوبا ولا أخر أدب خلينا منهم طيب خمسة كم سنة يعني ماشي سهل باش تلحق حتى لا باش تولي اليوسال ولا الملاس ولا الحمد لله بصح باسكو شفنا في لا ليغ ام ال اس كاين دي زاربيت اللي داروا دي زيرور مي بون جو سي با انا كومون سا سباس او نيفو دو لا ام ال اس Est-ce que ces arbitres ont été choisis يعني ما كاش ما نقدرش نقول باللي مي كاين دي زيرور كو ميم نلحقوا لا كيسيون بين الاربيتراج هنا و لوروب يا اون غران ديفيرونس جو بونس كاين اون ديفيرونس في لا فورماسيون ولا في لو شوا تاع لي زاربيت كيما قلت لي مسيو كاري لا ديفيرونس انت كوا انت الاربيتراج ايسي ايه الاربيتراج اون اوروب زعما في لا كاليتي دارابيتراج و كومون اربيتري لا كاليتي في لوروب خير
وكاين بزاف لي بوغ سي بار رابور او نيفو دو سوكر في اوروبا او نيفو دو سوكر هنا نو لو سوكر اون جينيرال كيفاش يقولوا الاربيت هنا زعما في لا ليغا مالاس كاين بزاف دي زاربيت يديروا دي زيرور دي زيرور كو ما نشوفوهمش في اوروبا مي الجواب راهو ساهل خلاص الجواب راهو ساهل خلاص هادو الحكام لا اعوذ بالله مي ما عندهمش اكسبيريونس لي ماتش هادو تقول لي في اوروبا الاربيتر اللي ديجا بري باهي اربيتري او نيفو ناسيونال تاعهم au niveau international. Là, parce que le niveau de jeu, tu as le soccer, tu as le football, en Europe, c'est le même que le wilaya, jusqu'à le national. Et au contraire, plus, il est plus difficile d'arbitrer dans le wilaya et dans le régional. Je suis allé à Nabah, tu as arbitré dans le wilaya et dans les petits patelins. Ah. اروح خرج لي ماتش تما سي فري اروح تخسر لي ايكيب تما ديجا غير تلحق تما عندك لا بريسيون يدير لك بريسيون باللي لي 3 بوين يقعدوا انا نتوما تاع اربيتري على روحك انسى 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 اروح اربيتري تما ماتش ولايه نو سي تما وين تو في تا بيرسوناليتي طون كوراج لو كوراج اون فو با اون فو با لاشتي اون فو با لاشتي اكزاكت سي توا اسكو تو ان اربيتر كوراجو او بيرو انت هو اللي تحكم C'est pour cela que l'arbitrage pour l'Europe est plus différent. À l'air, parce que le niveau de jeu, c'est pas le même. Le plus élevé, c'est pas le même. Oumouzine, je dis à M. Karim, je dis non, c'est le même niveau de jeu. Balak, pourquoi? Parce qu'il y a des grands joueurs qui la malaise. Et Kane. Mais les arbitrados, est-ce qu'ils ont arbitré les mêmes matchs de tension au niveau district, au niveau régional? Au niveau provincial, au niveau national, mais la MLS, c'est impossible. Mais il y a la pression, tension, mais qu'est-ce que je veux dire? Même MLS. La plupart des supporters, la plupart des stades, gars. Mais qu'est-ce que j'ai la tension elle-même des supporters? Non, mais je parle de la pression. L'arbitre qui trouve là, même les supporters, l'équipe de Hamas. Ah, ils disent où? Ils disent où? Ils disent où? L'arbitre ou Kdama. Mais je suis à la poubelle. Exact. Mais je suis à l'arbitre qui a fait la roche. Non, parce que là, ملي نشفى انا هنايا بون جامي ان اربيت ايتي اغريسي ولا ما تقدرش باسكو لو كان ان جوار ياغريسي ان اربيت هنايا سي سول ما يجيش يلعب ينسى كاع الفوتبول دونك سي بلوس بور سا لو كان زعما ان اربيت تاع لا ام ال اس يروح لوروب سي سول ما يلقاش روحو باسكو يا بوكو دونجو لو نيفو عالي على هنايا دونك سي سا بوتيت لا ديفيرونس اربيت و الاربيت اوكي سي سا سي سا وي دونك سي سا لا ديفيرونس سي لونجو Le jeu technique plus élevé, le Hika, parce que le Hika, c'est des joueurs qui sont connus, c'est des joueurs qui sont payés bzef, alors que là, la MLS, bon, qu'il y a des joueurs qui commencent, parce que la MLS, donc, elle peut être progressée. Il y a du bout des joueurs 26-24, parce que là, la MLS, avant, c'était juste des joueurs en fin de carrière. Il y a des joueurs qui sont connus, qui sont Ibrahimovic, qui sont Nesta, qui sont Divayo pour l'Impact. Mais... سيسا سامحني قطعتك سيسا الاجابه اللي قلتها لك كيف حاب انت ان اربيتر لي جامي اربيتر لو نيفو دو جو هذا تاع لا مالاز تحطو تو سويت اربيتر لا مالاز اون بو با سي الى اربيتر ديجا سو نيفو دو جو من قبل في البروفينسيال ولا في لي ريجونال اوكي يل فا سانتيغري مي تو سويت نقولوا هاي اربيتر دي ماتش سامبل دو ريجونال بروفينسيال بس جاست من لو اس ال بس هي شوي وي وي دي ماتش سي با لو ميم سي با لو ميم انتنسيتي نو سي با لو ميم انتنسيتي افون ما نختمو اسكو عقبة عنده دي بروجي افير ولا باسكو بون افون دو في دالي ا سيت كيستيون على بالي بلي راك ايفالواتور اي انستركتور او ميم طون نعم دونك ايفالواتور دونك يبعثوك دون ان ستاد بور ايفالوي لي زاربيتر اللي جايين بون بروموسيون اكزاكتومون اي انستركتور سي انستركتور نمدو نقريو الحكام الجدد دي جون دي جون اربيتر اي ميم دي جون دي اربيتر ريجونو حنا ثاني نديرو لهم نقريوهم ثاني لي لوا دو جو توت موديفيكاسيون لقاءات ديما لقاءات Donc ça c'est évaluateur donc tu as évaluateur à quel stade où tu fais l'arbitre est-ce que قيمو. Donc c'est est-ce que c'est comme qui m'a dit mettre mettre la note donc la note c'est bien sûr non, non. Mais هنا هنا la différence هنا كي خلص المقابله نهبط نهضر مع الحاكم نقول له واش كاين واش كاين واش كاين واش لازم ندير واش لازم ندير واش لازم ندير توري له سور بلاص اوكي مي نورمالمون كانوا يديروها ثاني في الجزائر اش فعل لها ثاني لي فالياتور يهبط لي فيستير ويقول لنا واش كاين واش كاين مي ماتنو ني ابي
على علمي ما كانش لي فالياتور يهبط لي بيستيال مثلا بالك لا ميم لاربيت ما يعرفش ما يعرفش اسكي لي فاليو با دوك نحاوها على علمي مي هنا لي فالياتور يهبط يهضر معايا يقول له ها واش كاين واش كاين واش كاين يا ابري ميم 3 جوغ اون سيمين اون دو انفوي لو رابور ديفالياسيون لاربيتر باه يقرا افيك لا نوت يقرا اه وي هو يقرا لا ميم سيمين نعم Et on bat la, c'est la fin de saison, il dit, est-ce que head l'arbitre il mérite d'aller Ah, oui, c'est la commission d'arbitrage provinciale qui a décidé. Ou la commission d'arbitrage régionale a décidé, est-ce que cet arbitre doit être promu ou non. La dernière question, les projets, tu as On va mettre des projets là, ou un projet peut-être tous les Zaïre pour arbitrer tes matchs. Parce que tu es toujours arbitre fédéral. Inch'Allah. Si tu veux arbitrer les cas, c'est juste faire une demande, puis tu vas intégrer oui, le. Oui, oui. Je suis touché. مسيو كريم انا ما نكذبش عليك توحشت لي سيبورتور استاد مع مرو 5 جويي 60000 توحشت جي اسكا مولوديا توحشت العياط جي مولوديا لوسما توحشت العياط هذاك والله توحشت مي سي لا شير دو بولي ديالك مسيو كريم سي با نابورت كوا هذا هو البريستيج تاع تاع الفوتبول تاع الاربيتراج تاع الاربيتراج تخش تلقى لونجو تاع العياط الغاشي كيفاه زاهي سي سا لو جو سو بصح هادي مالغري ان اربيت يكون عنده ليكسبيريونس ودار دي ماتش هكذا بزاف كي يدخل زعما دوفون 60000 هكذا ديربي الجيروا ولا ديربي تاع الويست ولا تاع ليست اسكو بور لوي سي ريان دو تو ولا اسكو تكون انا نقول لك انا سي با كيستيون لي 60000 كي اللي يخوفوك لا سي با لو ماتش كي يخوفك نو عندك لو تراك هذاك شويه لو تراك نقول لك انا نقولها لك اللي يقول لك اربيتر ما يديرش كرا تراك سي با ان اربيتر نيمبورت كال اربيتر نيمبورت سون دوغري سون غراد ا شاك ماتش Il a son track. À chaque match. Mec, impossible. Il fait un track, mais après ça, hop. C'est moi qui m'a contenté le début. Il 15 faut... minutes de jeu, tout se passe bien, il prend le match, on doit le diviser en trois périodes. Chaque mi-temps, on doit la diviser en trois périodes. 15 minutes, 15 minutes, 15 minutes. Ton match, il faut que tu te les 15 premières minutes. Il faut que tu te les 15 minutes. Après ça, elle est 15 minutes, les 15 premières minutes, parce que les deux équipes, leur coach, ou Chigoulouloum, on donne avant les 15 premières minutes. C'est ça, les 20 premières minutes. L'enjeu, il faut faire donc les 15 minutes. C'est le match. Après ça, les deuxièmes, deuxième quinzaine, tu vas te relâcher par rapport au jeu. Et le dernier quart d'heure, tu m'as dit qu'ils jouent comme ils vont avoir ils la mi-temps. Ils vont se reposer après. Alors, tu m'as dit. Après ça, c'est... Donc, il y a trois périodes. La période de l'oula où il y a un peu, on va de relâchement, 15 minutes. On va de... La fin. 15 minutes, la fin, où il y a te marquer parce que... Et beaucoup d'arbitres, où il y a un trou noir dans le troisième quart d'heure. Par exemple, il chauffe la faute. On voit la faute, mais on ne peut pas la siffler. Surtout le dernier quart d'heure, à la fin du match. Oui. Où la fatigue, tout. L'équipe locale, khasra. Oh non, avec ça. De quoi, il y a besoin. يعطيك الصحة عقبة تو البليزير دونك حنا نتمناو لك تولي تزاير ربما علاش لا تولي تزاير وتاربيتري دي ماتش هكذايا ديفون ان ستاد كومبل علاش لا لا دونك يعطيك الصحة اون اوغا دوطخ اوكازيون ان شاء الله نعاودو نعرضوك بالك كي تروح لتزاير تاربيتري تقول لي خلاص راني في تزاير وتجي تزورنا هنايا نعرضوك باش تعطينا جديد ان شاء الله ان بليزير وبارك الله فيك زيد نقول لك مسيو كريم سي توجور ان بليزير باه نشوفك هنا يعطيك الصحة ميم شوز بور نو سيرفيس تحية خالصة ليك ان شاء الله يعطيك الصحة دونك ما نساوش نشكرو عبد القادر كشاد صاحب استوديو صاحب قصاري ويب تي في اوسي لي بينيفولمون جو لو دي بيان بينيفولمون اي في تو سا جوست بور لا كوميونيتي الجيريان ايتابلي ايسي او كيبيك اي او كندا نعطيكم موعد على اسبوعين ان شاء الله نكونوا مع شخصية رياضية واحدة اخرى من أصول جزائرية إن شاء الله إلى اللقاء وإلى حصة قادمة إن شاء الله